دیتی ہے بی بی ڈھیر پھرایا جائیں فرمایا پھرایا شام آلیا دعا کوفہ والے نو بی بی ماریا شام آلیا ڈھیر پھرایا شام آلیا ڈھیر ستایا شام آلیا ڈھیر دعا کوفہ والے نو کیوں دیتی منہ تے ماتم کر کے پیا دی او جان دے ان میں زینب شام میں چلوئی جان رہا سر سے ہاتھ مار سر سے ہاتھ مار کے آئے ڈھولی شام آئیو لہرا دیا دعا دھیا بھلا بھی آ بھلا بھی بھائی شالا پرگم بھی نہ روئے میں تھائیں ایک بین اتھائیں ایک ماتم ایک نوہ پڑھنا جس تے مورے لی دیا دھیا دی اللہ دا دین بچائیں دے بچائیں دے بچائیں دے شام دے راتیں شام ماتمی بیٹھو نوہ پڑھنا شام دے رات رول کے مر گئی لی دی جی امیر دی ہوئے غریب دی ہوئے دو جات اطلاع ضرور بین دیئے پیکیانو ہائے ہائے بابا پیکی انو تے ساوری انو لیا قرآن میں ہاتھ رکھ دینا ماں دنیا ٹر گئی ہے تے سجاد پہ آتا ہے کہیں نہ تھا جو زینب ٹر گئی ہے واہ بھائی واہ واہ بھائی واہ رنگ ہو رہے مجلس کے او میں بھینہ دے پردے قربان کر دے تے جدا اوکھی بن جاوے اپنے یاد آن دے نا بولو بھائیو اپنے یاد آن دے نا تے سجاد کن صدی ہو سی کربلا الموکی تے سیدہ دے بیمار دے اوکھی بن میرا اکبر ویرو لے آوے بیمار دے سینے تے ہاتھ مارا کھائیو شام آکھائیو بھین پھرا تیری اپنی قسمت جی بابا میں لکھ میری آقا ماتم دا پرسا یا گدام ٹھڈیاں ہوا وا کھلیا سیدہ دا پار کرنا لگ جائے جو کار بلا دے آ رہے سیدہ دے اس تو پہلے اما میری غربت شکایت کرے میں مانا گل کرا ماں دے گپن تے جھن پیے زندگی دا کوئی پتہ نہیں ہو جوانو ہو سکتا ہے چاہیے آخری ہوئے جی میں لکھریا کر روامن مقصد مارن مقصد نہیں انشاءاللہ راضی ہوئے تیرا پپڑے تیرا تو برچہ رو جائے تیرا ہر صبح والے نہیں کھلتا بزار ایک بہے جلوا تیرا یادہ نہیں کھلتا شرابی لبہوا آگئی ہے لیلی ابھی دعا کرن دی خاطر جی لکھ میری آقا یا کرم آباد ہٹ جاؤ میں وجا پھر جو علی آیا اوہ ایسی لاکی آلی علی نام ہے میرے سائر دا جنازہ حلی ہے میرے مولا دین جنازے دے چھکیر سیادہ دے نانا مملو نہیں آو پھرا سلام کرنا ہے نہیں نبی آلی اصفہ لگ گئی ہے نہیں پر بابا نجف جو ایک گل پوچھنا ہے پوچھ لے بابا میں ترو کیا دے تیرے حسین زندگی میں جنجرا فلا کے موڑے نہیں میں سکتا کہیں میرے علایا لیکی میں بولی لال شرائع شریف رکھو نوکرہ ایک واری